شباب، هسه معزل مول عزلوها واحنا بقينا واحد انا وعمار. خشن شو يصير؟ خرب لنا، خرب لنا. هو شنو؟ ما هسه معزل هو. ماكو احد. ماكو احد. خرب لنا ال security، ال security. افلت لك، ال security خرب لنا، دي يلحقونا، دي يلحقونا. أوه. لا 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 لا، اركض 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 اركض. لا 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 لا، عمار عمار، لا لزموني. Grab on my waist and put that body on me. Come on now, follow my lead. Come on now, follow my lead. هلو شباب، وياكم جميل لاو وعمار زدج. واليوم احنا رايحين سفرة مدرسية لمول النخيل، يعني ثالث سفرة مدرسية. اعرف هواي سفرات مدرسية، بس هذا اخير فيديو، يعني منا لي ما بكالوريا، يعني ما صور هذه امتحانات عندنا، فيمكن اصلا هذا الفيديو راح يتحمل ورا البكالوريا بالعطلة الصيفية، لان ما عندي وقت امنتجه، ما نعرف، بس يعني ان شاء الله يصير عندي وقت امنتجه واحمله قبل البكالوريا. واذا شفتوا انتم ورا البكالوريا هسه، اذا ما صار عندي وقت امنتجه، فيلا خلينا بلا خرط خلينا نجهز. okay عمار، عرفهم عن نفسك، قول لهم ايش راح نسوي. انا عمار الكاميرا رياض كمال اجسام مش لبناني وبعراقي 3 5. شنو؟ واروح اعلمكم شلون تجيبون عضلات. دا اقول لك ما على الكاميرا. انا عندي 6 pack، شوفون، هذا واحد، هذا اثنين، هذا ثلاثة، هذا أربعة، هذا خمسة، هذا ستة، وحتى 6 pack بالكاش. فاذا تريدون انه عمار يجي بيتكم ويعلمكم كمال الاجسام، اتصلوا على رقم 0059 00567890. مع مصاريف الشحن. kill yourself 59. تحمست شوي انت. wow. احنا رايحين للسفرة وانتم ما رايحين. سووا dislike، الشعب يلغى اشتراك. واليوم الغى الاشتراكات، تبا لكم اليوم، تبا لكم اليوم، تبا لكم. bye bye فيصل. bye bye. bye bye. سلامة، bye bye حبايبي. Boy, let's not talk too much. Grab on my waist and put that body on me. Come on now, follow my lead. Come on now, follow my lead. احنا بالسينما طبعا قطونا 10,000 طلعونا فيلم فطير. okay رحنا للسينما، قطونا ب10,000 وشعلونا افطر فيلم بالعالم، Boss Baby. هاي راح احط صورته بالمونتاج. هسه جبت تاج راسك بابا. اي اصلا ما عرضوا الفيلم كامل، ما قالوا لنا يا فيلم راح يشغلوه، قالوا لنا بالنهايه دفعوا، من يخلص الفيلم دفعوا. نفر واحد اخذوه على 10,000. شلون اقول لهم ايش قد عمو، ايش قد البطاقة، ما يحكي ما يرد من هناك، يلا يقول. إيه. حيوانات. والآن مع فقرة الإعلانات، اشتروا الآن من آيس باك، إنه الموطة الرائعة، نعم إنها ألذ موطة في العالم. كذب، مو إعلان، مو إعلان. ما يدعونا ما اسمه. هسه تطلع. طلعت لك؟ بقى لنا بس 2500، انا وعمار جيبين يعني نجمعهم سوية 2500 بس. راح نشتري مي بيها. كله من وراكم، على مودكم احنا، واحنا نضحي بكل فلوسنا على مودكم ومكرسين حياتنا على، يلا خلينا نشتري مي، يلا يلا. شباب، وصلنا لنهاية الفيديو. اذا عجبكم الفيديو طقوا like و subscribe بالقناة، لانه احنا نريد نوصل 200 مشترك. المهم شباب، اذا عجبكم الفيديو طقوا احلى like و subscribe للقناة و طقوا like. اعرف ال vlog زبالة كافي انت. حركات تصويرية. كان معكم جميل. ابو شريكة. عمر. مع السلامة.